علیکم ناظرین، مرچی ملیر جی ایس اکیڈمی ءِ پوریں ٹیم اتکا ادا بحریہ ٹاؤن ءِ نیمگا ما اتکیں، کمے لوکیشن ءِ چارگا، ماشاءاللہ جاگہ باز وش ایں، سکون ایں، امن ایں۔ تو ما انشاءاللہ نیکسٹ پروگرام ہمدا ہی بنائینے۔ تو فی الحال ما کمے یک ولاگے بنائینگا در اتکیں، کمے ولاگنگ کنیں۔ واجہ وش تو؟ آؤ۔ برابر ہے، برابر، شکر الحمدللہ۔ اچھا، اے ساجد بامری صاحب ایں، اے الگ کورنگ کنگا ایں، چاپلوسی کنگا ایں۔ اچھا، پوریں ٹیم مئے گوما ہور ہمار ایں، ہمگرنچ ایں، ماما غلام نبی۔ اچھا، سر جی این بلوچ ایں۔ اچھا، مئے گوما ہور ہمگرنچ ایں، مئے ماشاءاللہ طارق عزیز صاحب۔ او باز تعاون کتا اے براتاں بھی مئے گوما ہواراں ہوراں ماشاءاللہ۔ اچھا، برات تو وتی ناما بگو۔ سرفراز۔ سرفراز احمد سر۔ اے کاٹورے گیں، اشی ءَ باز باز دلبڈی بدیتاں۔ برات تئی نام با؟ بیبگر۔ بیبرک، بیبرک۔ ماشاءاللہ۔ اچھا، اے مئے طارق عزیز صاحب ایں، مئے گوما ہور ایں، منی ماما ءِ چک ایں۔ اے بھی منی برات ہمے بسمجھے۔ اویس چاراں تی دیما۔ اشی ءَ شما درو زانت اویس جی ایچ۔ اوہو، تو پک کشانی ہے سر، تو لاجواب ہے با۔ او تو لاجواب ہے۔ ہاں ساجد، تو مچا چارگا ئے؟ ما مچا چارگا۔ ہاں، بستہ چیا اے؟ مچ بستہ ہمے وجہ۔ شیا جو ہستے نا پچ کنے نہیں، بال کا رو۔ اچھا، بال کا۔ ہاں، ہمے کا بستہ۔ بستہ۔ ہاں، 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 گڑا شرے پچی مکاں۔ ہاں، بلے بستہ ہمدا۔ کٹلے باغے۔ اشی ءَ را گوشاں جیک فروٹ۔ تو درسانہ چن ءِ توکا ما اتکگیں، ماشاءاللہ یک درچکی ءَ کم سے کم نہ لگتا، نہ لگتا، اشی سرا 100 دانگا چہ برز لگتگا، ماشاءاللہ، اللہ ءِ حکم ءَ چہ۔ تو شما دانگا چارگا اتاں، گندگا ماشاءاللہ چکا مستریں دانگا۔ اور یک دو پودا ما شمارا دیما بھی پیش داشت۔ پورا باغ ایں۔ ہرچ کا دیر دیر تک چارتا ماشاءاللہ دیما چر باغ شمارا گندگ نظر آ گیا باز ایں۔ یکے دو نہیں۔ اے درو ہمیشہ۔ باز وش، باز شر، اللہ اشان باغا برکت بدا۔ آمین۔ اور ہمیں نمونہ قائم و دائم بھی بی۔